۽ سچ پڇين نه ته تو جهڙي سهڻي عورت مون ڪٿي به ناهي ڏٺي. الا! ڇا ته تنهنجا وار آهن، ڇا ته تنهنجو کلڻ آ. ڇا ته تنهنجو منهن مبارڪ آهي، ڇا ته تنهنجو انداز آهي، ڪوهين ٿي ڪوهين. خدن خان، واقعي تون سچ ٿو چئين؟ ها ها، منهنجي کٽ مٺڙي جي خالي ٿيلهي، مان ڀلا ڪوڙ ڇو هڻندس؟ خدن، گهٽ تون به ناهين. تنهنجي وات تي شهپر ايئن ڄڻ سيڙهه ويٺي هجي. تنهنجون اکيون ايئن ڄڻ گپ ۾ بلور پيا هجن. ۽ تنهنجو نڪ جهڙو چلهه جو مارنگ هجي. ۽ تنهنجو وات ائين ڄڻ پراڻي پيتي جو ڪڙو نڪري ويو آهي. ۽ جيڪڏهن مان تنهنجي مهانڊي جو حساب لڳايان نه ته ماڻهو گهٽ گڏهه گهڻو ٿو لڳين. رن، اهو ڪهڙو ڊرامو ڪئي؟ مان تنهنجي تعريف ٿو ڪيان ۽ تون منهنجي گلا ٿي ڪرين؟ نه نه، مان بيعزتي تنهنجي ڇو ڪندس؟ ڇو ڀلا، هرڀرو ڪوڙ هڻان ڇا؟ تون ڀلا ڪهڙو شهزادو آهين؟ جهڙو آهين تهڙي ڳالهه ڪيان پئي. مان جيڪڏهن شهزادو ناهيان ته مان به تنهنجي سڄي تعريف ڪوڙي ڪئي. شل نه ڪير ڪو ماين جي ڪوڙي تعريف ڪري، زمين کان 8 فوٽ مٿي اڏري وينديون آهن. تون ڀلي منهنجي ڪوڙي تعريف ڪر، پر مون پنهنجو توکي سچ چيو آهي. ڀولڙي جا ڀائٽيا. ٺهيو ٺهيو، تون به مان کي ٻائي گهٽ ۽ مم سوائي ٿي لڳين. منهن تي سيڙهي هڻي لکرائي ڇو نٿي ڇڏين ته ڊرنا منع آهي. تون به پنهنجي منهن تي لکرائي ڇڏ ته هسنا منع آهي. واڳون مهاڻي.